دوستو، السلام علیکم۔ تہاݙا نیاز مند سرائیکی وسیب دا چھوٹا جیہا شاعر تے چھوٹا جیہا سنگر رفیق ساحل تہاݙی خدمت وچ حاضر۔ میں مشکور ہاں اشاک ٹی وی چینل دا، جنہاں دیاں محبتاں ہر وقت ساݙے نال ہن۔ سئیں ڄام ایم ڈی گانگا صاحب ساݙے نال ہر وقت محبتاں ونڈیندن۔ اڄ وی انہاں دی جھوک دے اتے آوݨ دا موقع تھئے تے ول سئیں دی خدمت وچ میں چاہنداں کہ ہک ݙو ٻول میں پیش کراں۔ ݙوہڑا ہے، شالا سانول، شالا سانول بخت سلامت رہی، کجھ پھیر نظر ساݙے جھڳیاں وچ۔ شالا سانول بخت سلامت رہی، کجھ پھیر نظر ساݙے جھڳیاں وچ۔ ساݙے نال غریبی کیا کیتے، ڄل ݙیکھ حشر ساݙے جھڳیاں وچ۔ تیݙے بخت بھرے آ پیر ونڄن، تیݙے بخت بھرے آ پیر ویسن، ویسے سیت سنور ساݙے جھڳیاں وچ۔ تساں جݙݨ دا ساحل رخ بدلائے، ݙکھ گھت ڳئے گھر ساݙے جھڳیاں وچ۔ اے حسن نگر دا شہزادہ، نہ پچھ گزران فقیراں دی، بکھ ݙکھ دی سولی تے ہردم رہندی ہے جان فقیراں دی۔ کیا پچھدی غربت ازل کنوں، ہے پئی مہمان فقیراں دی۔ تیݙے شہر اچ ساحل رل ڳئے ہیں، لدھو خبر نہ آن فقیراں دی۔ تے ݙوہڑا ہے، نہ دفتر پٹ میݙے درداں دا، نہ زخم ݙکھا ہݨ ٹھپ سٹ۔ اڳے کالا مشکی لڑ ڳیا ہے، نہ ڳل وچ ہجر دا سپ سٹ۔ میݙے الڑے پھٹ چچلا پوسن، نہ ول ول لوݨ دی لپ سٹ۔ ایویں ساحل دا ہاں ساڑ تاں نہ، آ مار کہاڑیاں کپ سٹ۔ تاں ݙوہڑا ہے کہ لنگھ سال ڳئے تیݙی یاد دے وچ، ݙاڈھی لڳ دیدار دی تس پئی اے۔ لڄپال میݙے اعمال نہ تک، لڄپالی کر دل پھس پئی اے۔ تیݙا ناں سݨ دوروں دھرک پئیاں، جݙاں تیں دلدار دی ݙس پئی اے۔ اڄ ساحل سوبھ دا چندر چڑھے، تساں آ ڳیو جھونپڑی وس پئی اے۔ عزیزان محترم، اڄ دا پروگرام ݙوہڑے ہن ݙو چار تہاݙی خدمت وچ پیش کیتن سے۔ ول انشاءاللہ اڳلے پروگرام دے وچ وت کوئی نویں ڳالھ کریسوں۔ والسلام، تہاݙا نیاز مند رفیق ساحل، ضلع رحیم یار خان۔